آزمانک زنداپ، آزمانکار گنی پرواز۔ آئی ءِ منزل چرے جنگل ءَ ہما دیم بزتریں کوہ ءِ ٹلا ات۔ آ یک لاگریں بلے نوک ورنائیں بچکے ات کہ نامے مراد ات ءُ تہمبل تہمبل ءَ منزل جنان ات۔ آئی ءَ دیر ات کہ سپر ءَ ات، بلے توشگے انگت ءَ گون ات۔ پدا ہم آپ ئے ہلاس بوتگ اتاں ءُ سک تنیگ ات۔ آئی ءَ آ دگہ سجہیں کشک یلہ داتگ اتاں ءُ ہمے جنگل ءِ کشک گپتگ ات، چیا کہ آئی ءَ اشکتگ ات کہ اے کشک ءَ آپ ہست۔ آئی ءَ زانت کہ اے جنگل چہ رستر ءَ پر انت، بلے آپ ءِ ہاترا آ ناعلاج ات کہ ہمے کشک ءَ بگیپت ءُ بروت۔ آئی ءَ نیمروچ کت ءُ جنگل ءَ پترت کہ بگندئے اے وہد ءَ رستر وتی وابجاہاں واب بہ بنت ءُ پر آئی ءَ سپر کنگ ءُ دیم پہ آپ ءَ روگ آسان تر بہ بیت۔ بیگاہ ءِ وہد ءَ آ جنگل ءِ انچیں ہندے ءَ سر بوت کہ اودا آپ ءِ نشانے گندگ بوت ءُ کمے دیمتر ءِ روگ ءَ پد اناگاہ ءَ آئی ءَ دیست کہ یک تلاریں کوہے ءِ دیم ءَ بلاہیں چمگے چول جنگ ءَ انت ءُ آئی ءِ نزیک ءَ ماسٹر خورشید، پروفیسر خالد ءُ پروفیسر قرار حسین اوشتاتگ اَنت ءُ آپ چنک جنگ ءُ تنیگیں مردماں وارینگ ءَ اَنت۔ آئی ءَ گلے چت ءُ دیم ءَ کنزت ءُ پیسر ءَ چہ ماسٹر خورشید ءَ چنکے آپے وارت۔ پدا چہ پروفیسر خالد ءَ چنکے آپے وارت ءُ پدا چہ پروفیسر قرار حسین ءَ ہم چنکے آپے وارت۔ گوں آپانی ورگ ءِ شرط ءَ آئی ءَ انچو مارت، گوشئے زانا آ پورئی ءَ ورنا ہم بوت ءُ باز زورمند ہم ءُ یک ازلی ءُ ابدی زندے ہم آئی ءِ جان ءَ پترت۔ پدا آئی ءَ پشت پر کت ءُ وتی کشک گپت تانکہ دیم پہ منزل ءَ بروت کہ ہمے ساہت ءَ رستراں انگر کت۔ پیسرا بازیں گرکے ءَ سر بست ءُ آئی ءِ سرا ارش کت، بلے آئی ءِ نزیک ءَ کپت ءُ تستاں۔ پدا بازیں پلنگے ءَ سر بست ءُ آئی ءِ سرا ارش کت، بلے ہم آئی ءِ نزیک ءَ کپت ءُ تستاں۔ پدا بازیں شیرے ءَ ہم سر بست ءُ آئی ءِ سرا ارش کت، بلے آ ہم آئی ءِ نزیک ءَ کپت ءُ تستاں۔ پدا بازیں گرک، پلنگ، شیر ءُ دگہ رسترے ءَ ہم یک پجی ءَ سر بست ءُ آئی ءِ سرا ارش کت، بلے آ سجہ ہم آئی ءِ نزیک ءَ کپت ءُ تستاں۔ دمانے ءَ پد وہدے بود اش کت، گڑا گشاد گشاد ءَ پاد اتکاں ءُ چرائی ءِ ترس ءَ دیم پہ وت در شتاں ءُ چریشی ءَ پد آئی ءَ وشیں بچکندگے جت۔ سینہ مک کت ءُ پہ بے کماری دیم پہ بزتریں کوہ ءِ ٹل ءَ تیز تیز ءَ منزل جنان بوت۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔